Mes chers élèves, السلام عليكم وتحية تربوية للجميع. لا اللي شافنا ولا اللي ما شافناش، تحية احترام وتقدير. On commence donc l'autre fois. نكملوا على داكشي اللي شفنا ديك المرة. وقفنا في l'ordre de présentation des personnages. L'ordre de présentation des personnages شنو دار لينا؟ شد دار لينا دوك الناس qui ont participé à nourrir son monde fabuleux, son imagination. شكون هما؟ كاين منهم لا طونت كنزة avec ses pratiques والهيريتيه اللي كانت تدير، وكاين باه اللي تهدر ليه على البارادي خاصو يموت ويحيا باش يدخل الجنة وما يقتلش راسو، لان الا قتل راسو سي ان بيسي، يعني دار واحد الخطيئه اللي خطيره ما غاديش يدخل بها، غادي تكون عنده l'interdiction de l'accès au paradis. و ليبيسي عبد الله ليبيسي اللي تيعاودوا لي زيستوار، تيعاودوا ان روا مير ليمير. دونك هادو كاملين، هاد لي زيليمون كاملين، هاد لي بيرسون ولا هادشي كامل اللي تيتعاود له، اللي كيسمع من عند باه واللي كيسمع من عبد الله ليبيسي واللي كيشوف مع طونت كنزة، داكشي اللي كدير هذيك لا فويونت في الريتشوسي لتحت، كلهم هادو participe à la nourriture de son imagination ou bien de son monde fabuleux. عاوتاني دوك الناس اللي ساكنين معاه، بيان سير كاين العواد، كاين الرحمة، كاين زينب، كاين فاطمة المزيوية، اي لي زونفون لي بومبان اللي كيقراو معاه في المسيد، اللي كان تيبوشي معاهم دي غولاسيون اللي هي تيميد، دي غولاسيون اللي كي نو دير با ما كتدومش. بيان. ولو فقيه، الفقيه اللي كان كيقريهم، ولا العيشه هذا غنشوفوها، العيشه ما كاينش دابا غنشوفوها. بيان. هنا هذا هو لوردر دو بريزونطاسيون دي بيرسوناج. ونكملو. بيان. هنا وقفنا طاليسمان. اون اتوندون، غنبداو من اون اتوندون باج 8 9 10 و 11 و 12 و 13. ندوزوها غنقراوها. ندير جو لي، جو ماريت، جيكسبليك et je continue. Bien. En attendant, j'étais seul au milieu d'un grouillement de têtes rasées, de nez humides, dans un vertige de vocifération de versets sacrés. هنا grouillement راه يتجمهر، vocifération هي الهضره بزاف اللي تيكونوا تيقراو الدراري راه تيديروا الصداع. لي فيرسي هما الايات القرانيه. ليكول ايتي على بورت دو درب النواله. هنا لا سيتياسيون ديال ليكول فين جات في درب النواله قريبه لي لو فقيه ا دو با قالينا. دونك لو فقيه ان غران ميغر ا بارب نوار. هنا دايرين لا ديسكريبسيون ديال الفقيه، هو ميغر ضعيف وعنده لي حيتو كحله، دون لي زيو لونسي كونستامون دي فلام دو كولير، لي زيو ديالو العينين ديالو كيدورهم تيخلعوا. بيان. de colère, habitait la rue Gief, ساكن في la rue Gief. Je connaissais cette rue. Je connaissais cette rue. Je savais qu'au fond d'un boyau noir et humide s'ouvrait une porte basse d'où échappait toute la journée un brouhaha. هنا هو تعرف بان هاد البويو هذا بحال ملي تموت تيبان لينا واحد شي بحال الشوميني خارج من الحمام، ايميد فيه داك الدخان تيخرج منه، داكشي بحال هو كان بغا يقول لنا بحال داكشي. بيان. بغوحاحا قلنا راه سي ان غران بروي، وواحد الصداع بزاف اللي تيكون في الحمام، راه دائما الحمام فيه صداع. هذاك الصداع منين جاي من عند العيالات ومن عند البكا ديال الدراري الصغار تيبكيو. لا بروميير فوا كو جافي اونتوندي سو بروي، لو بروي شنو بروي هو لو بغوحاحا. J'avais éclaté en sanglots parce que j'avais reconnu les voix de l'enfer telles que mon père les évoqua un soir. واحد النهار باه هضر ليه على هاد لي فوا دو لونفير. لونفير هي جهنم، هو تيعرفها، غير يسمع هاد البروي وهو يقفز، بحال جاتو لا بريزونس ديال لي فوا دو لونفير اللي هضر ليه باه، اللي هضر باه واحد الليل هادي. دونك ما مير مو كالما موس كتاتو. جو تومين بروندر ان بان، جو تو برومي اون اورانج اي ان نوف دير. غادي تدي للحمام ووعداتو باش تعطيه واحد لورانج، يعني ليمونه. اوف دور هي بيضه مسلوقه. اي tu trouves le moyen de brère comme un âne. tu trouves le moyen. هنا قالت له تلقى باش تاكل بحال شي حمار. هنا دارت لينا une comparaison. هنا دارت لينا لو كومباري و لوتي دو كومباريزون اي لو كومبارون. هنا كوم هي لوتي، دارت لينا هو مع الحمار. toujours au coton je répondis. Je
دايما تيشهق. جو ريبوندي هنا le verbe répondre au passé simple. Le passé simple c'est un temps de récit هو و l'imparfait. غير كل واحد بلي فالور ديالو، كل واحد وقتاش كنستعملوه، راه نشوفهم في الدرس ان شاء الله. Je ne veux pas aller en enfer. Elle leva les yeux au ciel et se tut, confondée par tant de niaiseries. هنا نيزري هي غباوة ولا بشي حماقة ولا هاد. هنا elle leva les yeux au ciel، هزت عينيها للسما. علاش؟ هنا راه تطيح في امتحان تيقولك بوغكوا. هنا هزت عينيها دو ريبونس فالابل. لا ريبونس الاولى هي بور دوموندي ايد ديو، والثانيه بور شيرشي ا سو كالمي. اما كطلب الله باش يعاونها ولا كدير كواك باش على الاقل تقلب على شي وسيله تكالما بها، حيت هذاك الدري تيقلقها. Bien, je crois n'avoir jamais mis les pieds dans un bain mort depuis mon enfance. هنا l'intervention ديال le narrateur adulte. Une vague appréhension هي إدراك، هي فهم زعما. Et un sentiment de malaise، واحد الإحساس خايب. M'ont toujours empêché d'en franchir la porte. À bien réfléchir, je n'aime pas les bains morts. Il n'aime pas les bains morts. أنا راه وراه لينا قال لينا هو ما تيبغيش الحمام. Donc la promiscuité هي التشوش. Donc l'espèce d'impudeur، l'impudeur هي الوقاحة. L'impudeur est de laisser aller que les gens se croient obligés d'affecter en de tels lieux mon écarte. Même enfant, je sentais surtout ce grouillement de corps humide. هنا عندنا grouillement de tête rasée في المدرسة، ولكن في الحمام de corps humide يعني أجسام مبلة فيها العرق والماء. Dans ce demi-jour inquiétant هي مقلقة. Inquiétant. Une odeur de péché هي الخطيئة. Sentiment très vague, surtout à l'âge où je pouvais encore accompagner ma mère au bain mort, mais qui provoquait en moi un certain trouble. Bien. هنا دار لنا جو وهنا دار لنا جو، هنا دار لنا نو. هذيك جو راه قلنا هي لو ناراتور. دونك هنا نسولوك على لو مود دينونسياسيون ديالها ولا لو سيستيم énonciatif. راه هي c'est un énoncé ancré dans la situation de communication. ancré. ملي تيكون عندنا ديسكور ولا جو هادي تتكون ان énoncé اللي هي ancré. ولو سيستيم énonciatif فيه l'ancré وفيه coupé. إلا قلنا ان énoncé ancré ça veut dire باينة راه جو اللي كيهضر ولا نو ولا مو. ولا قلنا كوبي راه سي ان ريسي اللي تيكون تيحكي حكايه، راه كيكون فيها لينونسي كوبي. بيان. هنا نو نوتر اريفي نوتر هنا راه لا مير و لونفون بجوج ومو. اريفي غرامبام هي مونتي، هي طلع. سور اني في استراد راه بحال القسم عندكم، راه كاين واحد كتدخل القسم وكتلقى واحد البلاصه عاليه تيوقف فيها الاستاذ، هذيك هي ليستراد. Grimpant sur une vaste estrade couverte de nattes. Les nattes بحال لي زور. Donc après avoir payé 75 centimes، عقلوا على 75 سنتيم حتى هي كتطيح في امتحان. راه غتوصل للشابيتر 3 و 4 تقدر توصل حتى للشابيتر 12 ويمتحنكم الاستاذ في شابيتر 1 حيت ما كاينش اللي غادي يمنعوا. هنا وهذه 75 راه تيقول لك شحال خلصت المراه والدري. و نو شكون نوتر دي نوتر، هاد نوتر شكون هما، و جو اللي في السيستيم اينونسياتيف. دونك الا كيسير هذيك المراه اللي كتشد الفلوس. نو كومونسام نوتر ديزابياج دون ان تيميلت دو فوا. دونك ضجه، تيميلت هي الضجه، وبداو تيحيدوا في حوايجهم في وسط داك الضجه ديال لي فوا ديال الاصوات. ان فاي فيان كونتينيو دو فام ا موتي ابيي، يعني عيالات غادن شي عريانه شي نص لابسه النص ديالها ا موتي، نص عريان والنص مغطي. بيان. دو لور انورم باليشون هما دوك السرات. بكري ما كانش الصاك، كانت غير السره كتشد ديزارة طوي فيه حوايجها وتمشي للحمام. دي كافتون
et des منصورية. هادو انواع ديال اللباس، القفطان وواحد المنصورية كانوا كيلبسوها. دي شوميز اي دي بونطالون، قميجات وسراول. دي حايك، الحايك كانوا كديروا المرأة على راسها. دابا كدير داكشي زوين، وبكري كانت شرويطة كتشريها من السوق ودور على راسها. هذاك هو الحايك. الحايك يتلاح فوق الراس. لو فوال ولا الحايك. دونك ا غران سوا هي ديال الحرير، الحايك ديال الحرير. دونك دون éblouissante، هي éblouissante هي براق، فاتن، تيفتن، بلونشور، بيض. Donc toutes ces femmes parlaient fort, gesticulaient avec mission, gesticulaient avec passion, poussaient des hurlements inexplicables et injustifiés. Inexplicables qu'on ne peut pas expliquer, injustifiés ما عندهاش شي justification، شي سبب، شي حاجة اللي خاصها تكون. Donc je retirais mes vêtements et je restais tout bête. Tout bête, il y a torse nu, il y a rien. Donc les mains sur le ventre devant ma mère, lancé dans une explication avec amis de rencontre. L'explication est الشرح. Il y avait bien d'autres enfants, mais ils paraissaient à leur aise. عندهم دوك الدراري الاخرين ماشي بحال هو. Courait entre les cuisses humides. Les mamelles pendantes. Les cuisses humides هما فخادهم ديال العيالات فاسقين، ولي ماميل بوندونت هما عندهم مزازلهم كبار. دونك لي مونطان دو باليشون. مونطان دو باليشون سا فو دير، هادي راه هنايا مونطان دو باليشون راها هيبربول. باليشون قلنا هي الرزات، دوك الرزمات اللي كيديو فيهم الحوايج للحمام. فيير دو مونطري لور فونتر بالوني، كرشهم خارجه منفوخه. اي لور فيس غريز، واللي فيس هما اللور ديالهم. Je me sentais plus seul que jamais. J'étais de plus en plus persuadé que c'était bel et bien l'enfer. كنعرف براسو l'enfer. L'enfer هي جهنم قلنا. Dans les salles chaudes، باش عرفها لك، قالوا لك باش عرف l'enfer هي salle chaude. L'atmosphère de vapeur، les personnages de cauchemar. Cauchemar هو الحلم، الخيب. Qui s'y agitaient, la température finir par m'anéantir. Je m'assis dans un coin tremblement de fièvre et de peur. Bien, خلع. De fièvre et de peur. Fièvre هي الحمى. Donc je me demandais ce que je pouvais bien faire toutes ces femmes, je me demandais ce que pouvaient bien faire toutes ces femmes qui tournoyaient partout, couraient dans tous les sens, traînant de grands seaux de bois débordant d'eau bouillante qui m'éclaboussaient. يعني دوك العيالات اللي كيتساهلوا تما شي غادي شي جاي. كغون سو، لي سو هما دوك السطوله دو بوا، السطوله ديال العود اللي كانوا تما في الحمام. دونك هنا ميكلابوسي هي لطخ، هي رشاتهم، كيرشوه او باساج، موديزين هما تيرشوه. دونك نو فونيتيل دونك با بور سو لافي. هنا راه سيتين، هنا سيتي اون كيستيون اوغاتوار. ملي تتكون واحد لا كيستيون في وسط لو ريسي اللي ما عندهاش، ما كتسناش شي ريبونس، راه سيتين كيستيون اوغاتوار، ريتوريك، اوغاتوار او بيان ريتوريك. دونك ما كتسناش منا نعطيوها الجواب. Il y en avait bien deux qui tiraient sur leurs cheveux assises, les jambes allongées, protestant. Protester هي كيحتج d'une voix haute, mais les autres ne semblaient même pas s'apercevoir de leur présence et continuaient leur éternel voyage avec leur éternel saut de bois. الاخرين كاع ما كيهمهمش كاينين ولا ما كاينينش، وها غاديين جايين. هذا هو الفواياج اللي كيهضرين عليه، غاديين جايين بدوك السطوله الكبار دو بوا. Ma mère, prise dans le tourbillon, émergeait de temps en temps d'une masse de jambes et de bras. تموت هي داخله معهم في هذاك l'émergence. Donc me laisser une recommandation ou une injure que je n'arrivais pas à saisir et disparaissait. كتقول له تتعاير وتمشي في حالها. Devant moi, dans un seau vide، كان عنده واحد السطل تاعو خاوي. Il y avait une peine en corne، كانت فيه غير واحد ديك المشطه ديال القرن، تعرفوها البنات والعيالات تعرفوها. peine en corne، un gobelet غراف
دو كويفر بيان انستيتو، واحد الغراف ديال كانوا كيديو معاهم هما داك الغراف ديال النحاس كيديوه معاهم للحمام. دي زورانج اي دي زوف دير، دي زورانج الليمون والبيض مسلوق. جو بري تيبيدمون اون اورانج، جو لي بليشي خدا واحد الليمونه ونقاها بدا كيمص فيها. بوندون جو لا سوسي بوندون لونتون، le regard vague, je sentais moins l'indécence. L'indécence هي غير لائق، هي فاحش. Donc de mon corps dans cette pénombre. Le pénombre هو إما واحد الظل تيكون خفيف ولا شبه ظل. Je le regardais se couvrir de grosses gouttes de sueur. Et je finis par oublier les femmes qui s'agitaient leurs seaux de bois et leur voyage inexplicable autour de la pièce. Ma mère fondit sur moi, elle me plongea dans un seau d'eau, me couvrit la tête d'une glaise. glaise راه هو داك راه بحال الصلصال، هو حنا تنقولوا ليه صلصال، ولكن هما راه تيشريو العيرات من هاد العطار بحال الحجر هو كيذوب. الفاس ماشي دابا نتفكرو. odorante et malgré mes cris et mes larmes me noya sous flot d'injures et de feu. تتعايروا الزنجير هو المعيور. دونك كاين الصابون البلدي باقي كنتفكر انا في داك، كاين الصابون البلدي وكاين سميتو داك الاخر، المهم راه بحال الحجر هو صغيور تيدوب في الماء. Elle me sortit du seau, me jeta dans un coin comme un paquet, disparut de nouveau dans le tourbillon. رجعت لبلاصتها. Mon désespoir dura peu, je plongeai la main dans le seau à provision et je pris un œuf dur. l'œuf dur قلنا هي البيضة المسلوقة. gourmandise dont j'étais particulièrement friand. كان فيه شوية الجوع بغا ياكل. Je n'avais pas encore fini d'en grignoter le jaune. باقي ما كملتش كاع داك الصفر. que ma mère réapparaît. عاود جات مو de nouveau من جديد. m'aspergea alternativement d'eau bouillante et d'eau رشاتو بالماء سخون شي شوية وبارد. me couvrit d'une serviette et m'emporta à moitié mort نص ميت هنا hyperbole à l'air frais. هنا à l'air frais نوقفو هنا واحد شوية ونرجعو نصرحو هنايا لا شلنا ملي بدا قال لنا جو مسونتي، رجعو اللور، جو مسونتي بلي ياك، جو مسونتي بلي seul que jamais. J'étais de plus en plus persuadé que c'était bel et bien l'enfer. Dans les salles chaudes, l'atmosphère de vapeur, les personnages de cauchemar. هنا إلا سولونا على les sentiments. Les sentiments évoqués par le narrateur هنا. راه كاين على الأقل غادي يتسولوكم على جوج، كاين هنايا la solitude و la peur. La solitude et la peur. صافي solitude et la peur. هنايا صافي هادو هما لي سونتيمون هما لي غيسولوك فيهم تقريبا، لي سونتيمون وهادوك لينونسياسيون اللي قلنا وصافي، والكلمات راه شرحناهم بيان. اون كونتيني. دونك سور ليستراد راه شرحناه، وباليشون تاهي شرحناها. جو لونطوندي دير à la caissière لالا في الطون. Je te laisse mon fils, je n'ai pas eu encore de goutte d'eau pour me laver. ما عندهاش الماء غادا تمشي تاخدو. هي امو خلات ليها الولد. Habille-toi tête d'oignon هي راس البصله. Voici une orange pour t'occuper. هاك واحد الليمونه باش تلاها. Je me trouvais seul, les mains croisées sur mon ventre en flammes, plus bête que jamais au milieu de toutes ces inconnus et de leurs fastidieux balichons. فوسط شي حاجه اللي ما تعرفهمش، ودوك لي باليشون راه قلنا داك الجبل ديال الرزمات اللي كيديروا فيهم الحوايج. جو مابيي هنا جو مابيي هادي راه ماشي لامبارفي، راه لو باسي سامبل. ما مير فان عاوتاني هنا فان هي فونير، الفيرب فونير او باسي سامبل. ان مومون m'entourait étroitement la tête d'une serviette qu'elle me noua. Le verbe nouer au passé simple. Selon هنا علاش كيدير لو باسي سامبل؟ سو سون دي زاكسيون لي سيكسيسيف، وحده تابع وحده كيدير فيها لو باسي سامبل. Sous le montant me munit de toutes sortes minures عطاتو
جهزته de toutes sortes de recommandations et s'engouffra dans les salles chaudes. كتهضر معاه وتغرقو بداك الهضره وداك الشيء وتترجع تدخل لداك les salles chaudes. Par cette porte noire qui me faisait face et d'où s'échappaient toutes sortes de rumeurs. Les rumeurs هي داك الهضره ديال موما والصداع. Donc j'ai attendu sur l'estrade jusqu'au soir. Ma mère finit par venir me joindre, l'air épuisé se plaignant de violents maux de tête. Heureusement pour moi, ces séances de bain étaient assez rares. ما كانش يمشي لي بزاف حيت ما تيبغيش، ما تيمشيش الحمام بزاف حيت ما تيبغيش. Ma mère ne voulait point s'embarrasser de l'enfant emporté et maladroit. هنا l'enfant emporté هنا كنقولوا emporté يعني تيتقلق فيه ساهل. Il s'emporte facilement. يعني هنا maladroit ماشي شي دري اللي نيشان وقافز. Que j'étais اللي هو تيهضر على راسو هنا. Pendant son absence j'étais livré à mes timides fantaisies. هنا ملي مشات فحالها كان هو نفسه بقى غير هو راسو. Je courais pieds nus dans le درب هنا تيجرب برجليه حفيانين. Imitant le pas cadencé des chevaux. Les chevaux هما الخيل. Je hennissais fièrement تنهج. Envoyer des ruades. Les ruades هما دوك المشيات اللي كيمشي في لي غي. Parfois je vidais simplement ma boîte à merveilles par terre et j'inventoriais mes trésors. هنا لي تريزور ديالو. علاش قال تريزور؟ حنا غنعرفوا علاش قال لنا تريزور ملي غنكملوا. هنا كيمشي دائما il revient à la boîte à merveilles اللي فيها دوك لي زوبجي hétéroclites. Pourquoi؟ حنا غنعرفوا علاش حتى الاخر نعرفوا علاش. Donc un simple bouton de porcelaine. هنا تيقول لنا شنو كاين في الداخل. Me mettait l'essence en extase. L'extase هي le plaisir. تيرتاح. Quand je l'avais longtemps regardé, j'en caressais les doigts, la matière avec respect. Mais il y avait dans cet objet un élément qui ne pouvait être saisi ni par les yeux ni par les doigts. Une mystérieuse هي شي حاجه اللي غامضه سريه كاينه قال لكم ولكن هاد لابواطه من الفيديو فيها واحد الحاجه اللي هي غامضه سريه. بوتي انترادويزابل. واحد الجماليه لا تترجم. Elle me fascinait. Je sentais toute mon impuissance. L'impuissance هي عدم القدره كتجرو هذه فاسيني هي كتجلبو. Toute mon impuissance à en jouir pleinement. Je pleurais presque de sentir autour de moi cette étrange chose invisible. شي حاجه اللي étrange هي غريبه. الحاجه اللي غريبه اوكي و invisible. Donc implacable que je ne pouvais goûter de la langue mais qui avait un goût et le pouvoir d'enivrer هي كتعصبو. Et cela s'incarnait dans un bouton de porcelaine et lui donnait aussi une âme et une vertu. Donc هنايا البورطابل بدات تيخوى ليا غادي ديشارجا غنوقفو هنايا. لا بروشين فوا غادي نعطيكم لا بواط ميرفي. راه خليناها في لا بواط ميرفي. شنو فيها دي زوبجي لي ايتيروكليت. بقات فيه غير 1% هذا التليفون. دي زوبجي ايتيروكليت وهما فين تيرجع لهم. حنا غنشوفوا راه حيت باقي ما كملناش. هذيك لا بواط ميرفي هي فيها لي زامي ديالو وكيرتاح ليها وهي كتجعلو ينسى العالم ويدخل واحد العالم اللي تيكون هو راشق عليه. بون اوفوار. دابا غادي يسكت لينا هذا حتى لا بروشين فوا ونكمل ان شاء الله. Allez, au revoir et à la prochaine fois, à la prochaine vidéo.